مڑدار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ وش اتک ئے۔ انچو کہ گوستگیں دو روچ ءَ پیسر سپریم کورٹ ءَ 90 روچانی تہ الیکشن کنائینگ ءِ کیس ءِ ہیئرنگ بوتگ، چرشی ءَ پد چیف جسٹس صاحب ءَ الیکشن کمیشن ءِ وکیل حکم داتگ ءَ تو آئی ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ سربراہ کہ ہستیں، چیف الیکشن کمشنر آ بروت، صدر صاحب ءَ گوں مشاورت بکن، چرشی ءَ پد الیکشن ءِ تاریخ ءِ اعلان کنگ بیت۔ چونکہ عدالت ءَ ہیئرنگ ءِ نیام ءَ الیکشن کمیشن ءِ وکیل ءَ 11 فروری ءَ گوشتگ، چرشی ءَ پد وھدے کہ مشاورت بو چیف الیکشن کمشنر و صدر پاکستان درمیان ءَ تو 8 فروری ءَ کہ ہستیں الیکشن ءِ اعلان کنگ بو و گوستگیں روچ ءَ ایشی ءِ تحریری جواب کہ ہستیں آ سپریم کورٹ ءَ جم کنگ بوتا۔ تو ملک ءَ الیکشن ءِ اعلان بوتا و الیکشن کہ ہستیں 8 فروری ءَ پشنبے ءِ روچ ءَ باں۔ بلے ایشی ءِ درگت ءَ ما چاریں کہ اہم ترین سوال ہمیش انت کہ ہر دور ءَ الیکشن ءِ شفافیت ءِ سرا یا کریڈیبل الیکشن کہ ہستیں آئی ءِ سرا سوال چست بی۔ تو اگاں بلوچستان ءِ گپ بی تو بلوچستان ءَ ہر 5 سال ءَ بعد یا ہر دور ءَ وھدے کہ الیکشن بی تو الیکشن ءِ سرا بازیں سوالات آں، الیکشن ءِ شفافیت ءِ سرا سوالیہ نشان انت۔ تو ایشی ءِ بنیادی وجہ ہمیش انت کہ شفاف الیکشن نہ بوگ ءِ سبب ءَ بازیں پولیٹیکل پارٹیز کہ ہستاں وقتاً فوقتاً وتی تحفظاتانی اظہار ءَ کناں۔ چونکہ 2018 الیکشن بی تو ایشی ءِ توکا بازیں سیاسی جماعت کہ ہستاں آ ہمے گوشتگ کہ مینڈیٹ مئے پچ گرگ بوتگ، بازیں حلقہاں مئے امیدوار کامیاب بوتگاں، بلے ایشی ءَ ابید مارا آ مینڈیٹ دیگ نہ بوتگ، آ مئے حق بوتگ یا مینڈیٹ مارا عوام ءَ داتگ۔ و دومی نیمگ ءَ ما گندیں کہ 2013 الیکشن ءَ ہمے وڑیں خدشات یا تاثرات دیما اتکاں۔ چی بنیادی وجہ ایں کہ الیکشن ءِ حوالہ ءَ یا بلوچستان ءَ الیکشن ءِ جنجالانی حوالہ ءَ بازیں سیاسی جماعتانی وقتاً فوقتاً تحفظات دیما کاں یا بلوچستان ءَ ہمک دور ہمے گپ بی کہ الیکشن ءِ تہا مداخلت کنگ بی یا سیمی قوت کہ ہستیں ہمائی ءِ مداخلت ءِ سبب ءَ یا دزمانجنی ءِ سبب ءَ بلوچستان ءَ فری اینڈ فیئر الیکشن کہ ہستاں آ نہ بوگ ءَ آں، فری اینڈ فیئر الیکشن نہ بوگ ءِ سبب ءَ یک گچینی سرکارے جوڑ نہ بیت کہ آ بلوچستان ءِ مھلوک ءِ بنیادی مسئلہ آں یا بلوچستان ءِ جند ءِ جیڑہاں گیش و گیوار بکن۔ تو ماضی ءَ ہم ما دیستگ کہ بازیں انچیں سوالات چست بوتگاں، وھدے کہ ہما حکومت جوڑ کنگ بوتگاں تو آ حکومت کہ ہستیں آ والا توانا نہ بوتگاں کہ آ بلوچستان ءِ بنیادی مسئلہ آنی نیمگا دلگوش بدیاں۔ تو اہم ترین سوال ہمیش انت کہ بلوچستان ءَ ہمک دور ءَ الیکشن نزیک بی یا کنگ پارٹی کہ ہستی آ جوڑ کنگ بی۔ 2018 الیکشن ءَ ما دیستگ کہ باپ پارٹی جوڑ کنگ بوتا تو 2013 ءَ مسلم لیگ نواز اکثریتی جماعتے بوتا، بلے ہمے کہ الیکٹ بوتگاں 2013 ءَ و آ پدا باپ ءَ ہوار کنگ بوتگاں۔ یک رندے پدا 2024 ءَ وھدے کہ الیکشن بی باپ پارٹی پرشت و پروش یا باپ پارٹی آ وڑا نہ مانی کہ آ 2018 الیکشن ءَ بوتگ۔ تو باپ ءِ ہما اراکین کہ آ 2018 ءَ 23 ءَ کابینہ ءِ حصہ بوتگاں یا اسمبلی ءِ باسک بوتگاں، آ کجا رواں یا آہانی آخری پناہ گاہ کجام جماعت بیت؟ تو اے وھدا بازیں نی آہانی تہا کہ ہستیں پیپلز پارٹی ءَ شتا یا گوستگیں دو روچ ءَ پیسر ما دیستگ کہ پاکستان پیپلز، ببخشے، مسلم لیگ نواز ءِ مرکزی رہنما، سابق اسپیکر ایاز صادق کوئٹہ ءَ اتکا تو بازینے ءَ آئی ءَ گوں ملاقات کتا، فیصلہ کتا کہ مسلم لیگ نواز ءِ سربراہ قائد نواز شریف وھدے کوئٹہ ءِ دورہ ءَ کیت تو آ مسلم لیگ نواز ءَ ہوار باں۔ تو ہر دور ءَ اے وڑی سچویشن پرچہ بلوچستان ءَ پیدا کنگ بی یا بلوچستان ءِ ہما سابقہ ایم پی اے یا الیکٹیبلز ءِ نام آہاں دیگ بی، آ ہما کنگ پارٹی ءَ دیم دیگ باں کہ آئی ءِ آثار گندگ بوگاں کہ آؤکیں وھد ءَ حکومت جوڑ کن۔ تو اے حوالہ ءَ گپ ءُ تران کنیں، مئے بی این پی ءِ سینئر رہنما سابق بی ایس او چیئرمین آصف بلوچ ہمراہداری کنگا، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ چیئرمین صاحب، باز منت وار سر، تو وت کشت ہمے پروگرام ءَ ہوار ئے، چونکہ چیئرمین صاحب، ما گندگا ایں کہ ملک ءَ 8 فروری ءَ الیکشن ءِ اعلان و کنگ بوتگ، بلے بنیادی طور ءَ ما گندیں کہ اگر بلوچستان ءَ الیکشن ءِ یا انتخابات ءِ تناظر ءَ گپ بہ بیت تو بازیں سوالات چست بنت۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بئے کہ بلوچستان ءَ فری اینڈ فیئر یا کریڈیبل الیکشن کہ استی، آئی ءِ انعقاد چون ممکن ایں؟ پرچا کہ ہر جنرل الیکشن ءَ پد ما گندیں کہ آئی ءِ نتائج یا الیکشن ءِ سرا بازیں سوالات چست بنت۔ بچار، اولی گپ ایش انت سر کہ ادا ٹرانسپیرنٹ الیکشن و انتہائی زیادہ ناممکناتانی شکار انت۔ اولی گپ ایش انت۔ بالکل۔ دومی گپ ایش انت کہ چونکہ شما گوشگ ءَ ہر الیکشن ءِ رندا پدا مختلف سیاسی جماعت یا ہما کینڈیڈیٹ کہ ہما ہرائینتگاں، ہاں، درستیں کینڈیڈیٹ آبجیکشن کناں، الیکشن کمیشن ءَ پٹیشن فائل کناں، بازیں پروسیس ءَ دیما رواں، بلے بنیادی سوال ایش انت کہ ٹرانسپیرنسی ءِ طریقہ کار کئی گون ایں اور کجام انسٹیٹیوشن ءَ گون ایں۔ ادا کسیں الیکشن ایگزیکیوٹ کنگ بی، ادا کسیں یک شپ ءَ پارٹی جوڑ کنگ باں اور باقاعدہ ترجیحات دیگ بی اور الیکشن ءَ چہ پیش یک تاثر عوامی تہا باقاعدہ قائم کنگ بی کہ کہ فلان فلان جماعت کہ استیں آؤکیں وقتا اے پوزیشن ءَ کاہاں۔ انچو کہ فرض کن اے ٹائم ءَ نواز شریف ءِ واسطہ یا زرداری ءِ واسطہ کہ استیں رائے تیار بوگ ءَ۔ بہرحال ٹرانسپیرنسی اگر، مطلب کنیکٹڈ کئی گونے، سوال ایش ایں۔ آیا افواج پاکستان کہ ہمائے مسلسل الیکشن کنائینگا ہاں، ٹرانسپیرنٹ بوتن نہ بوتن؟ اچھا، ہر ٹائم ءَ انجینئرڈ الیکشنز آں، ہر ٹائم ءَ انجینئرڈ کینڈیڈیٹس آں، ہر ٹائم ءَ انجینئرڈ کیبنٹس آں، ہر ٹائم ءَ انجینئرڈ پارٹیز آں۔ اے تو خیر پاکستان ءِ کلچر ایں۔ لیکن ایشیں کہ انٹرنیشنل اسٹینڈرڈ مارا گوں الیکشن ءَ استاں، ریجنل اسٹینڈرڈ مارا گوں الیکشن ءَ استاں، تو کم از کم اگر مارا گوں نیستیں طریقہ کار، تو یک اسٹینڈرڈ ءَ اڈاپٹ کنگ بی۔ بالکل۔ تو ما اے گوشاں کہ ٹرانسپیرنسی منی نقطہ نظر ءَ اے ٹائم ءَ ہاں 1% ٹرانسپیرنسی ناممکن ایں، چیا کہ الیکشن باقاعدہ، الیکشن اور ووٹ آ کہ استیں رائٹ آف پبلک ایں۔ پبلک ءَ را اورینٹیشن ہما لیول ءَ دیگ بی کہ آ پبلک وتی ووٹ ءَ استعمال کرت نہ کنت، بلے بدقسمتی ءِ گپ ایش ایں کہ ما پبلک ءَ چے گپ بجنیں، پبلک تو وتی حد ءَ تک انتہائی شفاف ایں۔ اصل گپ ایش ایں کہ مئی ہما کہ ایم پی ایز الیکٹ کہ باں یا سلیکٹ باں، آ ایم پی ایز سینیٹ ءِ الیکشن شما گندے کہ مطلب چون ہارس ٹریڈنگ بی، چے حساب ءَ بہا باں، کروڑانی حساب ءَ۔ اور شمی دیم آتا کہ بلوچستان اسپیشلی یک ہما علاقہ ءَ کنسیڈر کنگ بی کہ ہا ہارس ٹریڈنگ ءِ بابت ءَ ہائی پروفائلڈ ایں۔ اور اگر شمی دیما گوستہ یک انٹرنیشنل رپورٹ ایں، کم و بیش چار پنچ ماہ پیش ءَ کہ آئی توکا مطلب افریقن کنٹریز کہ ہما لیول ءَ کرپشن ءَ بوتگاں، آئین ءَ چہ بلوچستان، پاکستان اور پاکستان ءِ توکا بلوچستان کرپشن ءِ بالکل پیک ءِ سرا رستہ۔ تو اے درستیں معاملات یک دومی ءَ گوں کنیکٹڈ ایں۔ گپ ایش ایں کہ ہما ادارہ کہ الیکشن کنڈکٹ کنگ ءِ واسطہ اے باقاعدہ درستیں عملہ گون ایں، آیا آئی وتی جند ٹرانسپیرنٹ است یا نیست؟ آئی، فرض کن ما الیکشن کمیشن ءِ مثال ءَ زوراں، الیکشن کمیشن ءِ اگر ما ممبرز آں اے ٹائم ءَ بچاراں، درستیں ممبرز الیکشن کمیشن ءِ پولیٹیکلی انفلوئنسڈ آں، کس ءِ سفارش ءِ نسبت ءَ نشتگاں۔ ما بلوچستان ءِ ممبر ءَ بچاراں، ما سندھ ءِ ممبرز ءَ بچاراں، خیبر پختونخوا ءِ یا پنجاب ءِ، درست کہ استیں باقاعدہ پولیٹیکلی انفلوئنسڈ آں۔ نو پولیٹیکل انفلوئنسڈ ممبر یا politically influenced chairman election commission ءِ کہ وت یک باقاعدہ استیں یک سسٹم ءِ یک جماعت ءِ، تو ہائی واسطہ وہ ٹرانسپیرنسی ناممکن ایں۔ ما گوشاں بہترین طریقہ ہمیش ایں کہ امریکن سسٹم اڈاپٹ کنگ بی، باقاعدہ ڈیجیٹل سسٹم اپلائی کن، ہر مردم وتی لوگ ءَ چہ ترا ووٹ کاسٹ کن، ٹرانسپیرنسی ایشی ءَ چہ زیات بوت نہ کن۔ بلے گپ ایش ایں کہ ادا مشین ءِ ٹرانسپیرنسی و کسے ٹریپ کنگ بی۔ تو ما گوشاں کہ منیمم لیول ءَ ہم اگر ٹرانسپیرنٹ بہ باں تو کم از کم ایش ایں کہ انسٹیٹیوشنلائزیشن ءِ پروسیس اسٹرانگ بی۔ چیئرمین صاحب، انچو کہ ما گندے کہ تو ہم گپ کو، چونکہ شپے شپ پارٹیز بنا یا کنگز پارٹی جوڑ کنگ ءِ روایت بلوچستان ءَ موجود ایں۔ انچو کہ ما دیستا کہ 2018 ءَ باپ بوتا، ہما 2013 و 18 ءَ ہما ممبرز کہ استا اسمبلی یا صوبائی وزیر پدا جوڑ بوتگاں تو آ مسلم لیگ نواز ءَ چہ باپ ءَ کنورٹ بوتگاں۔ یک رندے پدا ہمے باپ ءَ کہ استاں منتشر بواناں پیپلز پارٹی ءَ یا گوستگیں روچ ءَ ایاز صادق صاحب کوئٹہ اتکا، آئی ءَ بازیں کہ استاں مسلم لیگ نواز ءَ شمولیت کنگ ءِ ہم فیصلہ کتا۔ تو بنیادی طور ءَ شما سرپد نہ بے کہ اے وت یک انجینئرڈ پالیٹکس نہ ایں، او اے وڑا کہ استیں آ ہما پارٹی ءَ رواں کہ امکانات موجود ایں کہ پارٹی آؤکیں وھداں حکومت جوڑ کنگ باں و الیکشن ءَ چہ پیسر کہ استیں ہما الیکشن ءِ نتائج شما سرپد نہ بے کہ متنازعہ گندگ بوگا؟ بچار سر، بالکل شما صحیح گوشگ ءَ۔ ما نوں نوکیں انفارمیشن ہمیش ایں کہ بلوچستان ءِ تہا یک نوکیں پارٹی ءِ جوڑ کنگ بوگ ءَ ایں۔ بلکہ منی معلومات ءِ حساب ءَ نام ہمے ہاتک کہ نام ایر کنگ ءَ ہاں عزم عالی شان۔ تو ما یک پروگرام یا کمنٹ کو کہ جی، یک پارٹی ءِ بنائینگ بوتہ پاک سرزمین ءِ دیم ءَ، ہما کہ قومی ترانہ ءَ مئی۔ پدا کہ استیں یکیں نوں ہائی درمیان ءَ چہ عزم عالی شان، بلکہ اگر عزم عالی شان بی، گڑا پرچے سائے خدائے ذوالجلال مہ بی؟ مطلب درستیں ترانہ ہا کہ استیں پارٹیزانی شکل ءَ آرگ بہ بی۔ بچار گپ ایش بنیادی طور ءَ سر کہ ہما مردم کہ آلریڈی وت پرسنالٹیز اورینٹڈ آں، آئینی پالیٹکس اورینٹڈ ہے، آئینی معاملات اورینٹڈ آں، تو ظاہر ہے آئی انسٹیٹیوشن اورینٹیشن شکار بی۔ یعنی شمے دیما ہاں کہ پنجاب، سندھ، خیبر پختونخوا اور اے ٹائما بلوچستان خصوصاً کہ چہ قسم ءِ پولیٹیکل مردم آرگ دیما بوگا کہ ایشانا پبلک ءِ ہچ قسم ءِ سپورٹیو نیست۔ اور اگر فرض کن یک مردمے کہ سم ہاؤ مطلب ٹرانسپیرنٹ پوزیشن ءَ کئے، لیکن ہائی آرا کسے ہمینکہ چوک کنگ بی کہ آ دیما شت نہ کن، یعنی پبلک ءَ را ہائی آرا متنفر کنگ بی۔ تو اے درستیں صورتحال باقاعدہ انجینئرڈ ہیں اور ہما ٹائم تک ٹرانسپیرنسی اور پولیٹیکل گروتھ اور انسٹیٹیوشنلائز اسٹرانگ نیس، آ ٹائم تک نیس کہ وقت تو مطلب اے درستیں معاملات آنا پبلک ءِ حوالہ نہ کنے۔ وجہ ایش کہ پبلک اوپینین کہ پبلک وتی لیڈر ءَ وت منتخب بکن، پبلک وتی قیادت ءَ وت منتخب بکن۔ تو فرض کن بازیں جاگہ ءَ کشگ بی کہ مطلب ادا چے کہ موروثیت ءِ و انتہا ءِ ادا کہ خصوصاً ہما مردم کہ یک رندے ءَ کامیاب بی پدا ہما مسلسل کامیاب بی۔ وجہ ایش کہ ٹرانسپیرنسی صرف الیکشن ہے نا، ٹرانسپیرنسی سسٹم ءِ توکا نیست۔ ہما مردم کہ پیشہ آئی گوں ہچ نہ بوتا، ہما مردم یک رندے ءَ منسٹر بی پدا ارب کربانی کسے مالک بی پدا کسے آئی وتی ٹرانسپیرنسی پوزیشن ایشے کہ مخلوق ءَ بہا گرگا شروع کن۔ تو ما گوشاں کہ مطلب اے درستیں سسٹم ءَ را ڈسکس کنگ، ریفرنش کنگ ءِ ضرورت نیست، بلکہ یک سسٹم ءِ اڈاپٹ کنگ ءِ ضرورت ہے۔ چاہے آ ریجنل سسٹم ءَ اڈاپٹ ریفر کن، American system of election adapt کرت کناں، برطانیہ اڈاپٹ کرت کناں، آسٹریلیا ایون اڈاپٹ کرت کناں، فرض بنگلہ دیش ءَ ما اڈاپٹ بکناں، تو آئی صورتحال ءَ ہم یک حد ءَ تک ٹرانسپیرنسی بی۔ وقتی آرا آرمی آرا دیگ بی، وقتی آرا ایگزیکٹو ءَ دیگ بی، فرض کن وقتی آرا جوڈیشری ءَ دیگ بی، وقتی آرا دگہ انسٹیٹیوشن آرا۔ سوال پدا ہمے دا کہ ہما انسٹیٹیوشن ءَ ذمہ داری دیگ بوگا ہے، ہما انسٹیٹیوشن ءِ وت جند ٹرانسپیرنٹ است یا نیست، یا آ انفلوئنس بوگا ہے یا نہیں۔ اے ٹائما درستیں اگر کانسٹیٹیوئنسیز ءَ ما بچاراں، ہر کانسٹیٹیوئنسی تہا ہما مردم کہ الیکٹڈ ریپرزنٹیٹیو ہے، آئی انفلوئنس سے درستیں آفیسر تمام جاگہ نشتگاں۔ تو آ ظاہر ہے اورینٹیشن درستیں سرکاری حساب آئی واسطہ بی، تو آئی و یک انچیں مردمے کہ آئی کیٹیگوریکلی ڈفرنٹ پوزیشن ہے، تو ظاہر ہے فرق کت۔ بہرحال ما توقع داراں، امید سرا چونکہ گوشگ بی نہ کتابانی تہا دنیا قائم ہے، پر ممکن ہے پاکستان تہا کم و ٹرانسپیرنٹ بہ بی، بلکہ اگر فرض کن ہما ادارہ کہ اے ٹائما تک الیکشن ءَ ہولڈ کنگا، الیکشن ءَ کسے انجینئر کنگا آیاں، اگر اے وتی کیفیت ءَ، ملک ءِ کیفیت ءَ، معیشت ءِ کیفیت ءَ اور جغرافیکل پوزیشن اور پولیٹیکلی ڈکلائنیشن ءَ بچاراں، تو منی خیال ءَ باید سبق ءَ بزوراں و اے ٹائم ءَ مداخلت مہ کناں، چیا کہ عوام ءَ را، پبلک ءَ را، دنیا ءَ را ایڈریس اگر کس کاں تو ہا یک لیڈر ءَ کاں اور یک ڈیلر ءَ نہ کاں۔ اے ٹائم ءَ مئی گوں درستیں مخلوق ڈیلر ءَ، لیڈر کس نہ۔ تو ما سمجھاں کہ مطلب hope for the best, expectation مئی جوانیں۔ بہرحال پدا و چاراں کہ چے پوزیشن بی۔ ٹھیک، لیکن چیئرمین صاحب، انچو کہ ما گندے کہ چو الیکشن ءِ، چو کہ آثار ہمے گندگا بوتگاں کہ الیکشن کہ استیں نباں، پدا سپریم کورٹ ءَ مداخلت کنگ کپتا، تو چیف جسٹس صاحب ءِ حکم ءَ پد ما دیستگ کہ الیکشن مشاورت بوتا پریزیڈنٹ اور چیف الیکشن کمشنر درمیان ءَ 8 تاریخ کہ استیں فائنل کنگ بوتا، 8 فروری۔ تو بنیادی طور ءَ کہ استیں الیکشن کمیشن وت یک آئینی ادارہ ءِ و بلوچستان ءِ اگاں ما گپا جنیں، ہر دور ءَ لا اینڈ آرڈر کہ استیں آئی جواز جوڑ کنگ بی، پولنگ ءِ تہا ڈنا ملٹری اور پیرا ملٹری فورسز کہ استاں آ موجود باں۔ تو ہمے حوالہ ءَ الیکشن ءِ نتائج کہ استاں آیانی سرا سوالات بنیادی طور ءَ چست بی۔ تو بلوچستان ءَ کریڈیبل الیکشن ءِ واسطہ یا بلوچستان ءِ پولیٹیکل پارٹیز آیا سپریم کورٹ ءَ رجوع کت کناں، چونکہ تو وت یک قانون دانی ئے، اے حوالہ آئین ءِ توکا گنجائش است کہ بلوچستان ءَ free and fair credible election ءِ حوالہ سپریم کورٹ کہ استیں چیزے احکامات جاری کت کن؟ بچار سر، اولی و گپ ایشی کہ مطلب ما کورٹ آف لا ہے، چاہے آ ہائی کورٹ بہ بی یا سپریم کورٹ بہ بی یا اینی الیکشن ٹریبیونل بہ بی، آودا ما ہما ٹیما شت کناں وقتی ءَ یک تئی گوں آرڈر اویلیبل بہ بی۔ اے ٹیما مارا گوں صرف ایکسپیرینس اویلیبل ہے، مارا گوں صرف آبزرویشن اویلیبل ہے۔ اور پدا المیہ ایشیں کہ قانون المیہ سرا، آبزرویشن سرا اور تجزیہ سرا کہ استیں بالکل ایکشن نہ زوری۔ چونکہ فرض کن سابقہ دور حکومت مئی دیما ہے، بہرحال اینی ہاؤ، ہما انسٹیٹیوشن ہے، چونکہ آؤ باقاعدہ یک خاصیں پلر ہے، تو آ محسوس کن کہ جی، آودا مسئلہ چے بوتا کہ انچیں چیز اویلیبل آن ڈاکومنٹڈ پوزیشن است کہ آودا ما ایشی سرا ایکشن بزرن۔ برے ایشیں کہ سپریم کورٹ ءِ وتی جند ءِ ذمہ داری بی کہ سپریم کورٹ وت زانت کہ ملک ءِ تہا چے بوگ ءَ اور اے ٹائم ءَ ملک ءِ کیفیت چے۔ لہذا ٹرانسپیرنسی ءِ واسطہ چونکہ الیکشن کمیشن ما پیش ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءَ را کانسٹیٹیوٹ کنگ و بوتہ، اے ٹائم ءَ درستیں ذمہ داری الیکشن کمیشن ءِ سرا ہے۔ بلے الیکشن کمیشن ءِ ہرچی کہ ممبر ہستاں، آ درست پولیٹیکل پارٹیزانی ریکمینڈڈ ممبر آں۔ بالکل۔ فرض کن یک مردمے یک پولیٹیکل پارٹی ءِ ریکمینڈڈ ہے، تو ہاں مردم ہما پارٹی ءِ انٹرسٹ ءَ سیکیور کنگ ءِ حتی الوسع کوشش کاں۔ تو اے درستیں صورتحال وقت انفلوئنس ہر نیمگ ءَ ہر ڈائمنشن ءَ چہ بی، اد مشکل ہے، باز مشکل ہے کارے۔ لہذا ما اے محسوس کناں کہ فرض کن سپریم کورٹ باید ایشی سرا وت سٹینڈ بزوری، چونکہ سپریم کورٹ ءَ اگر دو روچ پیش اش می دیما چہ گوست ءَ آئی ورڈکٹ کہ جی ما الیکشن کمیشن ءَ باز پیشہ لکھ، نہ، الیکشن کمیشن ءَ باز پیشہ لکھتگ ات جوڈیشری ءَ کہ الیکشن کنڈکٹ کنگ ءِ واستہ آئی ءَ را فیسلیٹیٹ بکناں، بلے آ کسے جواب دیگ ءَ نہ، لہذا اے ذمہ داری ما ایگزیکٹو ءَ دیگ ءَ آں۔ تو ایگزیکٹو ءَ دیگ ءِ مطلب ایش انت پدا نوکیں پریکٹس کنگ ءَ، ٹائم ءَ اورینٹیشن آرمی کن، ٹائم ءَ جوڈیشری کن، ٹائم ءَ ایگزیکٹو کن، اے سہیں اہم اسٹیٹ ءِ پلر آں۔ بلے ایش انت کہ اسٹیٹ ءِ واستہ اے چہ محسوس کنگ ءَ آیاں کہ کئے سوٹیبل ہے۔ اے ٹائما مئی بدبختی ایش انت کہ مارا گوں انچیں لیڈرشپ اویلیبل نہ کہ آ ملکی معیشت ءَ یا مہنگائی ءَ یا ایشیں عوام ءِ بنیادی ضروریات آناں یا ایشیں کہ عوام ءِ بہتر نمائندگی ءَ یا ملک ءَ را انچیں صورتحال ءَ دیما بکاں کہ مطلب آ واقعی دنیا ءِ دیگر ملکانی دیما مطلب یک ملکے حیثیت ءَ بی۔ اے ٹائما ما کسے درستیں چیزانا دیوالیہ بوتگاں۔ ما اے گپ ءَ چہ منگا نیاں۔ الیکشن کمیشن زانت ایں کہ الیکشن ءَ ہرچی کہ اخراجات کاہاں، آیا ملک ہمینچر پوزیشن ءَ ہستے کہ درستیں اخراجات ءَ برداشت بکن؟ من گوشگا آں کہ مطلب اے پوزیشن ءَ بالکل الیکشن کمیشن ءَ نیست ایں اور نہ یکے ادارہ ہست ایں۔ بلے اے ملک ءِ تہا یک بدبختی ہمے ہم ہست ایں کہ ہر ٹائم ءَ ایموشنلزم ءِ سرا ادا کسے گیم کنگ بوتا۔ وقت جوڈیشل ایموشنلزم، وقت ایگزیکٹو ایموشنلزم سرا، وقت پولیٹیکل ایموشنلزم سرا بی، وقت کہ ہستیں ملک ءَ را و سرحدانا خطرہ بی، تو مختلف قسم ایموشنلزم ادا استعمال کنگ با، تو ریاست، قوم و حالات گوں جذباتانا صحیح نہ باں، حقائقاں گوں صحیح باں۔ حقائق کئے زاں و چہ حد تک مینیپولیٹ کت کن، اے باقاعدہ درستانی کنسنٹ ءِ ضرورت ہے۔ پولیٹیکل پارٹیزانی، آئی علاوہ ایگزیکٹو ہے، ہرچی کہ ممبرز ہستاں، ہائی پروفائل جوڈیشری ہے، اور آئی علاوہ کسے فرض کن آرمڈ فورسز یا انسٹیٹیوشنز مختلف کہ آودا کارآمد بوت کناں۔ اے درستانی کنسنسس بیسیکلی ضرورت ہے۔ مطلب then we can say مطلب transparency can be possibly applied here in Pakistan. Otherwise, I don't think neither in Pakistan nor in Balochistan it can be applied. ٹھیک ہے، باز باز منتوار ایں چیئرمین آصف بلوچ صاحب، سینئر قانون دان، تو وت کشت مراگش ءَ وڑ مرد چاروکاں۔ چیئرمین آصف بلوچ صاحب گپ و تران کنگا، چونکہ سینئر قانون دان ءِ گوشگ ہمیش کہ بازیں جاگہ گنجائش موجود ہے، چونکہ سپریم کورٹ ءَ مداخلت کنگ کپتہ، چرشی ءَ پد الیکشن کمشنر اور پریزیڈنٹ ءِ مشاورت ءَ پد 8 فروری ءَ الیکشن ءِ اعلان کنگ بوتا، بلے الیکشن ءِ اعلان کہ استیں بلوچستان ءِ بازیں پولیٹیکل پارٹیزانی واسطہ کافی نہ، بلکہ فری اینڈ فیئر الیکشن ءِ حوالہ ءَ بازیں سوالات انگت ءَ چست باں۔ الیکشن ءَ پد اے سوالات کہ استیں وتی جاگہ ءَ پد آؤکیں 5 سال ءَ پدا برجاہ ماناں۔ بریک ءَ زوریں، پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں، گیشیں گپ ءُ تران کنیں۔